مرچی بچا چہ روچے؟ سر آتوار ایں۔ اے آتوار ءَ زاناں مردم بیمار نہ با، مرچی مریض نیاتکا؟ بار۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ صاحب کمو دردیا گپتا۔ دردیا؟ ہاں۔ کجا گپتگی؟ ای کش ایدا، ایدا، ایدا۔ ترا یا سوجے من دیاں۔ بچا منا شریں سوجی بدے، من غریبی آں نا۔ تو غریبی آں نا، ما ادا کجا بینک منیجری آں؟ ما غریبیں ڈاکٹر سیراں ایوکا۔ ما ادا پوپی و جگری تئی چارگاں تو وار بدے بتاوار۔ بلے من چے گوشگاں؟ شر، شر۔ آپ بہائی و آپ و غریبی نہ لوٹی۔ آپ ورا۔ آپ زیادہ بوار۔ ہاں، اے شر، اے سوج شر ہے نا۔ تو لاتے گولی لکھاں دیاں۔ آپ بلے زیادہ بوار ہو۔ شر، شر۔ انچی نا، ہمیں میں مطابق سوج بدی ہے نا، غریبی۔ اور بتاوار، شما گوشے ڈاکٹر ایوکا من چے نا، ما ادا بینک منیجر ہوں، نہیں، ما سجن روچا نشتگیں شمے خدمتا۔ تو وار نہ دیے، کجا بھی بچا کاپی گولی لکھ گئے۔ ڈاکٹر، ڈاکٹر فروٹ سوجا تا نا، فروٹ ورے۔ فروٹ شر رہے، فروٹ ورے، بلے انو تے گردہ مسئلہ ہیں۔ ایک گنجائشی بی بی ہوا۔ گنجائشی بی بی ہوا۔ آپ گنجائشی نہ لوٹی۔ ہاں، ہاں، شر۔ یک بری دپا بری کم بس نہ کنے۔ گشتہ غریب، غریب تو کائے، گشتہ غریب کار کاں۔